میرے سڄݨو، دوستو تے بھراوو، اڄ میں اپݨے دوستاں واسطے، سڄݨاں واسطے اپݨے علاقے دی شان جناب سئیں شاکر شجاع آبادی دا کلام گھن کے حاضر تھیاں۔ امید ہے اے کلام ساݙے سڄݨاں کوں ضرور پسند آسی۔ تاں سئیں شاکر شجاع آبادی فرمیندن۔ وݙی سخت ازمائش دا ویلا ہوسی، جݙاں محشر دا میدان ہوسی۔ وݙی سخت ازمائش دا ویلا ہوسی، جݙاں محشر دا میدان ہوسی۔ بس نفسی نفسی ہر پاسوں، ہر شخص دی ورد زبان ہوسی۔ بس نفسی نفسی ہر پاسوں، ہر شخص دی ورد زبان ہوسی۔ نہ ماء کوں ہوش اولاد دا ہوسی، ایجھی مشکل وچ انسان ہوسی۔ نہ ماء کوں ہوش اولاد دا ہوسی، ایجھی مشکل وچ انسان ہوسی۔ اوہو شاکر اس ݙینہہ شاد ہوسی، جیندے دل وچ پاک قرآن ہوسی۔ اوہو شاکر اس ݙینہہ شاد ہوسی، جیندے دل وچ پاک قرآن ہوسی۔ تاں میرا سوہݨا شاکر شجاع آبادی سئیں فرمیندن، ساکوں آسرے ہن مٹھے مدنی دے، ساݙے حال تے کرم ہزار ہوسن۔ ساکوں آسرے ہن مٹھے مدنی دے، ساݙے حال تے کرم ہزار ہوسن۔ صدیق، عمر، عثمان و علی، ساݙے حامی چارے یار ہوسن۔ صدیق، عمر، عثمان و علی، ساݙے حامی چارے یار ہوسن۔ ہوسی قبر دی گرمی ݙینہہ محشر دے، ہوسی قہر دی گرمی ݙینہہ محشر دے، اݙوں جلوہ گر سرکار ہوسن۔ جیندے سہرے شاکر ڳاندے ہاں، اوندے لب ہلسن ٻیڑے پار ہوسن۔ جیندے سہرے شاکر ڳاندے ہاں، اوندے لب ہلسن ٻیڑے پار ہوسن۔ میݙے وسیب دی شان سئیں شجاع آبادی فرمیندن۔ نہ جسم تیݙا نہ جان تیݙی، اے ترکہ رب رحمان دا ہے۔ نہ جسم تیݙا نہ جان تیݙی، اے ترکہ رب رحمان دا ہے۔ اوندے حکم بغیر توں بے وس ہیں، اے فیصلہ پڑھ قرآن دا ہے۔ اوندے حکم بغیر توں بے وس ہیں، اے فیصلہ پڑھ قرآن دا ہے۔ میݙے جسم تے میݙی مرضی ہے، اے وہم گمان انسان دا ہے۔ میݙے جسم تے میݙی مرضی ہے، اے وہم گمان انسان دا ہے۔ تیݙی روح ہے شاکر مالک دی، تیݙا ڈھانچہ قبرستان دا ہے۔ تیݙی روح ہے شاکر مالک دی، تیݙا ڈھانچہ قبرستان دا ہے۔ آپ فرمیندن، توں قدرت دا کوئی کرشمہ ݙکھا چا، نہ ہووے جے ممکن تاں ممکن بݨا چا۔ محبت دی خیرات کڈھ میݙے مولا، محمد دے صدقے محمد ملا چا۔ محبت دی خیرات کڈھ میݙے مولا، محمد دے صدقے محمد ملا چا۔